ایمان ضرور نہیں بڑھ سکتا. زیادہ جڑے ایماندار ہو سنیو مل کے پڑھو صلی اللہ اور حدیث کو سن کر بھی اگر کوئی نہ مانے تو
سمجھ لو وہ اہل خبیث ہے. لہذا وہ دروں جو مدینہ طیبہ سے آیا ہے میرے ساتھ سارے دوست مل کے بلند آواز سے جو سنی ہے وہ کو کہہ رہا ہوں یہ ہر سننے والے آج بند کرن سے نہیں بلکہ سرکار کے میلاد پہ خرچ. سبحان اللہ. مسجدوں سے میلاد, سڑکوں سے میلاد, دفتروں سے میلاد, سرکاری اداریاں چ میلاد, گورنر ہاؤس دے وچ میلاد, پریزیڈنٹ ہاؤس دے وچ میلاد, ہر پاسے ایتھوں تک کہ جنرل ضیاء دا دور سی انہیں پریزیڈنٹ ہاؤس آف اسلام آباد میلاد منایا چونکہ اس کی بیوی سنی سی وہ ضد کرتی ہوتی سی کہ سرکار کا میلاد انہیں سرکار کا میلاد منایا ساری دنیا تو سکالر منائے تے وہ مولوی جن نے کراچی تا کے آخیا سی نا میں دیکھوں گا میلاد کون مناتا ہے پاکستان میں انہوں بھی دعوت دیتی وہ بھی آ گیا. پاکستان میں میلاد کون مناتا ہے؟ رب نے کنڈوں پڑھ کے تینوں بھی میلاد کے لیے آگے بہا دیتا ہے. فرمایا تو بند کی کر گیا میں دیو خدا مجھے تیرے مردے کو لگے میلاد منا لے گا. جسم دے کسے حصے تے مکھی بوے تے پوشن مار کے اڑاوے
تجزیلی اوس مکی دے اوتے مکی بمے نا جتے حضور دا نام نامی اس میں گرامی نے کیا ہوندا سی اوتے او پوچھن نشی ماردا جدوں بھی بیٹھتا سی سجی وکھی تے حضور دا نام سی کھبے پاسے بیٹھتا سی سجے پاسے بیٹھتا نہیں سی کہ ناپاک زمین تے نبی دا نام نہ لگ جائے پچھے جب میں پتا لگا ہے کہ کسی نے آخیا جی کہ انہیں آخیا 100 سنیار دی ایک لوہار دی 100 لوہار دی تے ایک عبداللہ نثار دی میں کیا اجے کلام مکمل نہیں ہوئی یہ تو اگے کلام موجود ہے 100 عبداللہ نثار دی تے ایک عبد التواب دی